بسم اللہ الرحمن الرحیم۔ مگو۔ مگو یا رسول اللہ، مئے شفاعتا بکن۔ اگاں یا بازیں ملکاں، کراچی ءَ ملکاں گوشاں، یا چی داتا گنج بخش، یا عبدالقادر جیلانی، یا حسن، یا حسین۔ یا حسین، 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 حسین، یا حسین، یا حسین۔ اے جائز نہ، اے درو شرک اَنت۔ اگاں ترا لوٹگی یکے اللہ کرا تبارک و تعالی بلوٹ۔ اگاں تو کسی ہور بکنے اللہ تبارک و تعالی گما، تئی ہچ اعمال قبول نہ بنت اللہ کرا تبارک و تعالی۔ اش بکنے چی گوشگایاں۔ ما رویں مرچی فلان پیر زیارتا۔ چیا؟ یکے رو چکے لوٹگے واسطہ، یکے روتے رزقے لوٹگے واسطہ، یکے روتے کارے لوٹگے واسطہ، یکے روتے کہ منی بیماریاں شفا بدیاں۔ اے شرکاں اگہ انا۔ إن الذين تدعون من دون الله عباد أمثالكم فادعوهم فليستجيبوا لكم إن كنتم صادقين۔ اے قصہ ءَ گوشدار۔ من شتاں منی دوستاں، اے زیارت کوہی سرا۔ چو مزنیں کوہی سرا، کوہ سرا مزنیں پورے جامعی بستگی مسیت۔ ہمود شی، ہمود کلے۔ ادا زانے کہ تماشا کن، ہمے مردم کہ جہلا نشتہ چمپلاں اے کنت پیسہ گیری۔ اے تماشا کن، پیسہ کہ گیرتے۔ مردم برو ہمشی جاگہ کار بکن شترے۔ اے قصہ ءَ گوشدارے۔ ما حج ءَ شتاں، اے ڈولا نہ بیتاں۔ اودا من ناکوزتک استگ، جلدی من در کن۔ من نفس ادا پر نہ بی۔ اے ڈولا یا جنین یا گوانزگی گوں چکی لوٹی، یا جنین نزاناں چی لوٹیتے۔ اعوذ باللہ۔ گڑا اللہ تبارک و تعالی استا ما چی کلتا؟ اے اگاں شرک نہ، گڑا شرک چیا گوشگ بیتے؟ اللہ چی لوٹے، دریں رسول گپے، قرآن مئے قانون، سنت مئے راہیں، سنت مئے راہیں۔ ہچبر نہ نندی ما راحت بکاں دنیا، تا کہ کنی جاری اللہ ءِ احکاما۔ اللہ را داتا پاکیں کلام اللہ، پرموز و ارشاداں پہ مئے ہدایتاں، نہ کہ پہ تعویذا، نہ کہ پہ قبرانا۔ اے حال مسلمان۔ چنچکے جامعی باریں چنچو لکھ خسارہ کتگے۔ گوشتے بیا مثلاً نماز جاگہ پیش دار، کجا نماز کنا؟ نماز جاگہ منی دوستاں کسانی جاگہ، تو سئی دیوالاں چتکنتے ای برزی اباں، بلکہ توکا یک سڑتگی تگردی پچی۔ وڑ وڑیں شرکاں۔ مثلاً جنانی واسطہ کشے، زیارتانی سرا کشے، فلان پیر واسطہ من کشاں، فلان چی واسطہ کشاں، اے جائز نہ۔ اے درو شرکاں۔ اے وڑا مردم رد دیاں۔ پیسرا ساحر بیتگا، گوشیتے ما شتگی نماز کتا مسیتا مردمانی نیما، ہمی بیتا ما اللہ واسطہ نماز نہیں، ما شیطان واسطہ نماز کنگے۔ ما چو کنی مردمانی دیما تاکہ مردم مئے سرا اعتبار بکننتے۔ اش بکنے رسول گپاں۔ بددعائی دئیگے نبی صلی اللہ علیہ وسلم مردم کہ تائید زیری۔ بددعائی کئی دئیگے نبی صلی اللہ علیہ وسلم۔ گڑا کجا تی کار شر بنت تائید دی گوٹا ہوتا۔ یکے اچے پیریں زالے رد اچے ہمیں حدیث کو، گوشتے انما گوٹے نہ کناں دستا تو۔ مرکز زید بن حارثہ گوں سنہ ویب سائٹ پیش کن شمئے واسطہ التوحید، بیان کنوک جمیل بلوچ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست عزیزاں، مرچیگیں موضوع مئے یک گناہی بارہ ایں۔ مرچی ما یک گناہی بارہ ہبر کنیں۔ اے گناہ درستاں چہ مستریں گناہے۔ اے گناہ بخشگ نیست۔ چی چطوریں گناہے اے کہ آئی بخشگ نی؟ ما درست زانیں کہ اللہ تبارک و تعالی غفور الرحیم ایں۔ اللہ تبارک و تعالی رحمان الرحیم ایں۔ آئی چی باوجود اے گناہ بخشگ نی۔ چی گناہ؟ چطوریں گناہے کہ اللہ تبارک و تعالی آئی نہ بخشی؟ اے گناہ منی دوستاں شرک ایں۔ شرک یک انچیں گناہے کہ اللہ تبارک و تعالی آئی نہ بخشی۔ اشیا چی پیسر ما لوٹیں شمارا بگشیں چطور اللہ تبارک و تعالی اشیا نہ بخشی۔ چیا ما مدام گشیں کہ اللہ تبارک و تعالی شرکا نہ بخشیتیں۔ اللہ تبارک و تعالی منی دوستاں درو گناہاں بخشی۔ اگاں مردم توبہ بکاں، آئی ہرچ گناہے کتا اللہ تبارک و تعالی آئی بخشیتیں۔ انچو کہ توبہ بکنتے۔ منی دوستاں، مئے عقیدہ اہل سنت والجماعہ، اگاں مسلمان آ کہ شہادت ان لا الہ الا اللہ و ان محمد رسول اللہ کاری، مثال مزنیں گناہ کنتے، توبہ نعوذ باللہ، اگاں زنا کتے، اگاں شرابی مردمے، ہمے حالت ءَ بمریتے، آ دوزہ ءَ داخل کنگ بی۔ آ مردم جہنم ءَ داخل کنگ بی، وتی سزایاں زیریتے جہنم ءَ، گڑا جہنم ءَ چہ در کنگ بی، پدا جنت ءَ داخل کنگ بی۔ چیا؟ آ مسلمانے، آئی ءَ گناہ کتا، بل کفر نہ کتا۔ وہدے کہ آئی ءَ وتی سزا زرتا، گڑا در کنگ بیتے جہنم ءَ چہ، چہ جنت ءَ داخل کنگ بی۔ بلے شرک ءَ انا۔ اگاں مردم شرک بکنتے، شرک ءِ حالت ءَ بمریتے، گڑا آ ابدی آباد جہنم ءِ توکا بی، در نیئے۔ شہادت ان لا الہ الا اللہ و ان محمد رسول اللہ بیاریتے، نماز بکن، زکات بدن، حج بکن، اشاں گوں اگاں شرک بکنتے، آئی ہچ اعمال قبول نباں۔ آ اگاں دنیا ءِ توکا توبہ مکنتے، ہمے حالت ءَ بمری شرک ءَ، آ ابدی آباد جہنم ءِ توکا خالد مخلد بیتے، جہنم ءِ توکا در کنگ نبی۔ چیا؟ آئی ہچ اعمال آئی کارا نیاینتے۔ ہمے واسطہ منی دوستاں ما گوشیں کہ شرک ءَ اللہ تبارک و تعالی نہ بخشی۔ شرک ءِ نہ بخشگ ءِ معنی ہمشی، اگاں دنیا ءِ توکا توبہ مکن، اگاں ہمے حالت ءَ بمیریتے، توبہ مکن، آ ابدی آباد گڑا جہنم ءِ توکا بی۔ شرک چی چیزا گوشگ بی؟ چیا باز مردم گوشی شما مدام چہ شرک، شرک، شرک چیے؟ چطور مردم اللہ گوں تبارک و تعالی شرک کن؟ خاص کر ما مسلمانیں، ما شہادت کاریں، ما روچی پنچ ٹیما نماز کنیں، ما زکات دئیں، ما حج کنیں، چی شرک؟ ما وا شرک نہ کنیں، ما وا بتانی عبادت نہ کنیں، ما وا آسے عبادت نہ کنیں، ما یکیں اللہ تبارک و تعالی عبادت کنیں۔ شما مدام گوشے شرک، شرک منی دوستاں چی چیزا گوشگ بی؟ شرک ہمے چیزے کہ اللہ عبادت تو کسی شریک بکنے اللہ گوں۔ مئے ملکا نہ گوشے پلانی منی ملک شریکے، بزاں آئی حصہ ہستے نا ملک توکا۔ ہمے ڈولا منی دوست شرکا، اگاں اللہ عبادت تو کسی ہور بکنے، تو بزاں آئی شریک کتا اللہ تبارک و تعالی۔ شرک منی دوستاں اللہ تبارک و تعالی فرمائنتے، إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء۔ فرمائنی اللہ تبارک و تعالی کہ اللہ تبارک و تعالی شرک نہ بخشی۔ اللہ تبارک و تعالی شرکا نہ بخشی، دگہ سجیں گناہاں بخشی، مگر شرکا اللہ تبارک و تعالی نہ بخشی۔ اللہ تبارک و تعالی سورۃ الانعام توکا وہدی کہ وتی 18 پیغمبر تعریف کتا، پدا آیاں چہ رند اللہ فرمانی آیتا، ولو أشركوا لحبط عنهم ما كانوا يعملون۔ اللہ وتی 18 پیغمبرانی تعریف کو سورۃ الانعام توکا۔ پدا اللہ تبارک و تعالی فرمائنی، گوشتے، اے 18 پیغمبراں اگاں منا گوں شرک بکتے، ما اشانی ہچ اعمال قبول نہ کتگا۔ و اللہ تبارک و تعالی فرمائنی، ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين۔ اللہ مخاطبہ کنگے مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم سورۃ الزمر توکا۔ گوشتے اللہ تبارک و تعالی فرمائنی، اے محمد، ما تئی سرا وحی نازل کتا، ترا چی پیسر پیغمبرانی سرا وحی نازل کتا، اگاں شما شرک بکتے، ما شما ہچ اعمال قبول نہ کتگا۔ شما ہچ اعمال قبول نہ کتگا۔ اللہ تبارک و تعالی کیاں گوشگئے؟ پیغمبراں گوشگئے۔ گڑا منی دوستاں، آ مردم اگاں شرک بکن اللہ تبارک و تعالی گما، آئی ہچ اعمال قبول نہ بی۔ نہ آئی نماز قبول باں، نہ آئی زکات قبول باں، نہ آئی حج قبول باں، ہچ قبول نہ بیتے آئی کرا تبارک، اللہ کرا تبارک و تعالی۔ انچو من کہ باز مردم گوشی ما شرک نہ کنیں، ما مسلمان بتانی عبادت نہ کنیں، ما الحمدللہ اللہ عبادت کنیں۔ بیا منی دوستاں، من لہتی شمئے مثال شمئے واسطہ پیش کناں۔ چاریں ما مسلمان بازیں شرک کنگے اگہ انا۔ اولی مثال، مثلاً دعائے لوٹگ۔ دعائے لوٹگ یک عبادتی، جائز نہیں بغیر اللہ کرا کسی دعا لوٹے۔ چیا نبی صلی اللہ علیہ وسلم وتی حدیث فرمائنی، الدعاء هو العبادة۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتن دعا عبادتی، دعائے لوٹگ یک عبادتی، جائز نہیں کسا ہور کنے گو اللہ تبارک و تعالی گما۔ و اللہ تبارک و تعالی فرمائنی، وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين۔ اللہ فرمائنی، منی کرا منی بندہاں دعا بلوٹے۔ آ کہ تکبر کن، منی کرا دعا نہ لوٹی، گڑا آئی جاگہ جہنمی۔ گڑا منی دوستاں، اگاں مارا دعا لوٹگی، کئی کرا لوٹے؟ یکیں اللہ کرا۔ وہدی کہ تو دستاں چست کنے، ما گو یا رسول اللہ، مئے شفاعت بکن۔ اگاں یا چیا بازیں ملکاں، کراچی ء ملکاں گوشاں، یا چی داتا گند بخش، ہاں؟ یا عبدالقادر جیلانی، یا حسن، یا حسین، اے جائز نہ، اے درو شرکاں۔ اگاں ترا لوٹگی یکیں اللہ کرا تبارک و تعالی بلوٹ۔ اگاں تو کسی ہور بکنے اللہ تبارک و تعالی گما، تو بزاں یک مزنیں شرکے کتا۔ تئی ہچ اعمال قبول نہ بنت اللہ کرا تبارک و تعالی۔ و اللہ تبارک و تعالی فرمائنیت سورة المؤمنون، ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون۔ اللہ فرمائنی تبارک و تعالی گوشتے، آ کہ بغیر منا چی دعا لوٹی، بندین کرا دعا لوٹی، ملائکتان کرا دعا لوٹیتے، آ کافری۔ اللہ تبارک و تعالی قرار دیگیں کہ گوشتے آ کافری، آ دین اسلام خارجی، آئی ہچ قبول نہ بیتے اللہ کرا تبارک و تعالی۔ ہرچ نمازی بکن، ہرچ عبادتی بکن، آئی ہچ قبول نہ بنتے اللہ کرا تبارک و تعالی۔ من دوستاں، یہ چیزاں ما کنگے اگہ انا؟ ما مسلمان بازی شرک کنگے، دعا لوٹگے کہ اللہ کرا اگہ انا؟ بار وہ عام اے ملکان تو کنگے انچو نیستیں۔ کراچی مردم برو، دگہ انڈیا برو، دگہ ملکاں برو، بچار چطور شرک بیگے۔ برو مردم زیارتاں بچاریتے۔ زیارتاں چیا مردم رونتے؟ ما رویں مرچی فلان پیر زیارتا۔ چیا؟ یکے رو چکے لوٹگے واسطہ، یکے روتے رزقے لوٹگے واسطہ، یکے روتے کارے لوٹگے واسطہ، یکے روتے کہ منی بیماریاں شفا بدیاں۔ اے شرکاں اگہ انا؟ اے منی دوستا، اگہ شرک نہ گڑا من نزاناں شرک چیا گوشگ بیتے۔ اے منی دوستا، مزنیں شرکاں۔ اگاں تو از ملکاں زیارتاں روئے تو تعجب بئے۔ ما ہما ملکاں تو کہ منی دوستا ما شتگیں، ما دیتگاں۔ رندے ما انچو کراچی ءَ اتاں، ما وتی ناکوزتکی استگو، بیا من بر یا روچے ما چاراں چی کنن تئی زیارتاں۔ گوشتے، او من گو بریں۔ شتیں یا روچے ما زیارتی ءَ، زیارت معروف انت کراچی ءَ، شتا گوشتے کہ ہمیں زیارت واجہ نا، شیخ عبداللہ غازی، شیخ عبداللہ غازی ءَ گوشتے زیارتیں۔ اے مردے ہمدا کلیں نام تی شیخ عبداللہ غازی۔ بچار من دوستاں، ما اگر زیارت بارہ ہبر کناں، ما آ کلیں مردم نزاناں، بلکہ شریں نیکیں مردمے بیتا، بلکہ خرابیں مردمے بیتا، ما آئی بارہ ہبر نہ کناں، ما بلے زیارت حکم بارہ ہبر کناں۔ زیارت جائز ہے، روے گئے نا، مردم زیارت چی کنتے؟ گوشتے بریں۔ من شتاں منی دوستاں، اے زیارت کوہی سریں۔ چو مزنیں یک کوہی سریں، کوہ سرا مزنیں پورے جامعی بستگیں مسیتے۔ امود شی، امود کلیں۔ ادا زانے کہ اے تماشا کن، ہمیں مردم کہ جہلا نشتہ چمپلاں ہی کنتے، پیسہ گیری۔ اے تماشا ہی کرگا۔ پیسہ ہی کہ گیریتے۔ مردم برو ہمشی جاگہ کار بکن شتریں۔ سیر بی۔ شریں منی دوستا، ہمشی ما شتیں، ما سر کپتیں برزا۔ توبہ نعوذ باللہ۔ یا برے بچار چطوریں، چپی آئی قبریں، چپی نیمگا چی شت نہ کنے، انچو کہ تو بیت سرا طواف کنے کعبہ، انچو گوشتے راستی نیمگا چی تو برو۔ پدا پترگا ترا نیلنتے۔ ہمینچو مخلوقاتیں، جنین، مردین، درو ہوراں۔ واللہ منی دوستاں منی نفس کمکا بند بی بی۔ ما حجا شتاں اے ڈولا نہ بیتاں۔ اودا من ناکوزتک استگو جلدی من درکا۔ من نفس ادا پر نہ بی۔ ہاں؟ اے ڈولا یا جنین یا گوانزگی گوں چکی لوٹی، یا جنین نزانہ چی لوٹیتے، اعوذ باللہ۔ گڑا اللہ تبارک و تعالی استما چی کلتا؟ اے اگاں شرک نہ، گڑا شرک چیا گوشگ بیتے؟ اے منی دوستاں درو مزنیں شرکاں۔ آ مردم کہ زیارتان واسطہ رو، زیارتانی کرا لوٹی، آ دین اسلام خارجی۔ آئی ہچ اعمال اللہ تبارک و تعالی قبول نہ کنتے قیامت روچا۔ منی دوستاں، اصلاً قبرانی بندگ، قبرانی سرا چو مزنیں مسیت بندگ، اے مئے دین اسلام کار نہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم، منی دوستاں، من شمارا ہر یک موضوع گوشاں، ہر یک مسئلہ گوشاں، شما واسطہ حدیث پیش کناں، آیات اللہ تبارک و تعالی و نبی صلی اللہ علیہ وسلم سنت حدیثاں۔ چیا؟ مئے دین ہمیں دوئی چیزاں چیزی رکھ بی۔ یا اللہ قرآن سرا عمل بکن و نبی صلی اللہ علیہ وسلم سنت سرا عمل بکن۔ نبی صلی اللہ علیہ وسلم، صحیح بخاری و مسلم حدیث ہستے۔ بی بی عائشہ فرمائنی، گوشتے وہدی کہ نبی صلی اللہ علیہ وسلم سکرات الموت بیتا، سکرات الموت بیتا، آئی چی پشکی کرا بیتا چادری وتی دیم سرا کتا۔ اگر نفسی بند بیتا چو چستی کتا، گوشتگی لعن الله اليهود والنصارى اتخذوا قبور انبیائهم مساجد۔ سکرات الموت منی دوستاں بیتا، مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم گوشتگی اللہ کرشتان او یہودی لعنت کتگاں۔ چیا؟ گوشتے آیاں وتی پیغمبرانی قبر مسیت کتگاں۔ بچار منی دوستاں، سکرات الموت نبی صلی اللہ علیہ وسلم یہ چیزاں گوشتگیں چیا؟ تاکہ ما آئی قبر بھی انچو مسیتے مکنیں، تاکہ ما آئی قبر سرا مسیتے مبندیں۔ فرمائنی لعن الله اليهود والنصارى اتخذوا قبور انبیائهم مساجد۔ گوشتے اللہ لعنت کتگاں کرشتان و یہودی، آیاں وتی پیغمبرانی قبر مسیت کتگاں۔ انی ما چیزاں کنگے مسلمان گئے انا، ما کنگے، ما وتی پیغمبرانی قبر انا، وتی انچیں عادی مردمانی قبر بھی انچیں مسیت کتگاں۔ بیا کہ فلانی ولی، فلانی اللہ دوست، فلانی نظر چی، بلکہ بلے وہدی کہ آ مو، آئی دنیا ہچ کت نہ کنتے۔ آئی سجیں اعمال دنیا بند باں۔ چیا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، اذا مات ابن آدم انقطع عمله الا من ثلاث۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے بنی آدم، انسان وہدی کہ وفات کن، کہ مری، آئی سجیں اعمال بند باں۔ دنیا سجیں اعمال بند باں، مگر سئے چیزا۔ صدقۃ جاریہ، مثلاً چاتی جتگی، آپی جت، مردم است یک ورن کی ثوابی رسی، او علم ينتفع به، اگر عالمی بیتا، کتاب لکھتگی دین ہے، آئی واز کیسٹ ہستاں، مردم اشکنتی ثوابی رسی، او ولد صالح يدعو له، اگر نیکیں چکے آئی ہستیں، آئی است دعا لوٹیتے، آئی ہمیں دعائیں ثواب رسی۔ دگہ ہچ کت نکا۔ اگر ولی بیتا شر، ہرچی بیتا، وتی واسطہ بیتا، تئی واسطہ دگہ ہچ کت نہ کنتے کہ فلانی، کہ ہمیں بازیں مردم گوشنتے، اناں گوشتے ما اشانی عبادت نہ کنیں، ما زانیں ہچ کت نہ کنیں ہمیں واسطہ، بلے اے میں سفارش کننتے اللہ کرا تبارک و تعالی۔ گوشتے نیکیں بندہ بیتگاں، اے میں سفارش کناں اللہ کرا۔ انچو کافراں انچو گو۔ مشرکاں وہدی کہ نبی صلی اللہ علیہ وسلم دعوت داتا، ہمیں ڈولا گوشتے، گوشتے، ما نعبدهم الا ليقربونا الى الله زلفى۔ وہدی نبی صلی اللہ علیہ وسلم دعوت داتا کہ شرک مکنے، اللہ تبارک و تعالی چی گوشتے؟ گوشتے، ما اشان عبادت نہ کنیں، اے میں سفارش کننتے اللہ کرا تبارک و تعالی۔ میں بازیں مسلمان انی ہمیں ڈولا گوشگیں۔ اللہ تبارک و تعالی سورۃ البقرہ فرمانی، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اللہ فرمائنی تبارک و تعالی مخاطبہ کنگے وتی نبی صلی اللہ علیہ وسلم، گوشتا، اگاں منی بندیاں، یا محمد منی بندیاں ترا منی جست کو، اللہ گڑا نگو یا محمد تو وت جواب بدے، اللہ وت جواب دا۔ گوشتے، من وتی بندیاں چی نزدیکاں۔ اللہ فرمائنی، گوشتے، من وتی بندیاں چی نزدیکاں، منی کرا دعا بلوٹاں۔ ما آئین دعایاں اشکناں، ما آئین دعایاں ہر چیزی کہ لوٹاں من دیانے، ما آئین دعایاں قبول کناں۔ نگوشتے گڑا یا محمد تو سفارشاں بکن آیانی۔ اچھا، نبی صلی اللہ علیہ وسلم زندگا، نگوشتے تو آیانی سفارشا بکن، گڑا اے سفارش من دوستاں، اے یک شرکے۔ آ مردم کہ گوشتے سفارشا بکن۔ من دنیا یک مثالے دیاں۔ انی اگاں ترا ملک حکومت بگوشی فلانی اگاں ترا چیزے ہستے، منی آفیس دروازہ چست پچے تو بیا ڈائریکٹ منی کرا، کسی کرا مرو، ترا اگاں حاجتی بی تو روے چپڑاسی گرے، تو گوشے بیا حکومتا بگو، ہاں؟ تو ڈائریکٹ روے کرا نا؟ تو حکومت جند ترا گوشتا تے آفیس دروازہ پچی، ما مسلمان ہیں نا، مارا اگہ چیزے لوٹے، ما رویں پلان پیر کرا، پلان ولی کرا، پلان فقیر کرا۔ اللہ گوشتا اگہ شمارا دعا لوٹگی، منی کرا چی بلوٹے، من شمارا دعایا قبول کناں، من شمارا چی نزدیکاں، نہ گوشت کہ کسی کرا برو شما سفارش بکن۔ اے منی دوستاں، گڑا یک مزنیں شرکی، یک مزنیں شرکی، جائز نہیں دعائے لوٹگ بغیر اللہ تبارک و تعالی۔ او منی دوستاں، حدیث ہستن چو صحیح بخاری و مسلم، ام سلمہ، ام سلمہ نبی صلی اللہ علیہ وسلم لوگی بیتا، میں مومنانی ماتیں، چیا نبی صلی اللہ علیہ وسلم لوگی مومنانی مات مسلمانانی۔ کاینت حبشہ چی، حبشہ روان مسافر بن، پدا حبشہ چی کایاں گندنت یک مزنیں چرچی۔ چرچ زانی چی ہے نا؟ کرسچنانی عبادت جاگہیں۔ میں مسیت آیانی چرچی۔ اشیا ام سلمہ سک دوست بی، ڈیزائن سرا بستگے۔ وہدے کہ کاینت مدینہ، نبی صلی اللہ علیہ وسلم حال دیں، گوشتے بیا من چشیں وشیں چرچی دیتا پلان جاگہ حبشہ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے شان توکا اگاں نیکیں بندہ، اگاں صالحیں بندہ مریتے کرسچنان توکا، آئیے قبر سرا یک مزنیں انچی مسیتے بندہ، و آئیے پوٹواں جننتے توکا، اولئک شرار الخلق عند اللہ۔ گوشتے درستاں چی گنتریں بندہ ہمیشاں اللہ کرا۔ آ مردم کہ ای ڈولا کننتے، قبرانی سرا مسیت بندہ، درستاں چی گنتریں بندہ ہمیشاں اللہ کرا تبارک و تعالی۔ مرچی ما مسلمان ہمیں چیزا کنگے۔ مرچی ما مسلمان وتی میتان قبرانی سرا بندگیں۔ پیرین مرتا، صالحیں مردمی مرتا، نیکیں، موشا ان اللہ ولی۔ ما شمارا چیلنج دیاں۔ شما انی ملک یک علاقہ یا برو نا، تو یہ جاگہ جنڈی یہ مک بکا، 10 سال رند برو بچار زیارتی۔ نزانے چی، بس گندن جنڈی گوشتا، او بزن ادا پیرے مرتا، ادا ولی مرتا، 10 سال رند یک مزنی زیارتی کننتے۔ منی دوستاں، اے درو کافرانی کاراں۔ آ مردم کہ اے ڈولا کن، نبی صلی اللہ علیہ وسلم لعنت کتا۔ لعنت معنی زانے چیے؟ بزاں اللہ تبارک و تعالی گلینتا وتی رحمتا چی۔ اللہ تبارک و تعالی بزاں گلینتا وتی رحمتا چی۔ چیا؟ ما اے چیزاں کنگے انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمان، گوشتے، لتتبعن سنن من كان قبلكم حذو القذة بالقذة ولو دخلوا جحر ضب لدخلتموه۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے، شما کرسچنان و یہودیان انچو رندا کپے، ہر چیزے بکنا تو شما ہما ڈول کنے گوں مسلمان۔ بزاں رندا مسلمان منا چہ رند کایاں، منی امت، ہرچی کہ کرسچان و یہودی کناں، برابر ہمائیں ڈولا شما کنے۔ گوشتے اگہ گوجے ہونڈا بپترنتے، شما مسلمان پترے گوں۔ انی ہمے چیز بئیگیں۔ انچو کہ مئے نبی صلی اللہ علیہ وسلم فرمائینتا، پورا ہما ڈول بئیگیں۔ منی دوستاں، من پدا ہمے زیارت گپا کناں، کراچی ءِ شیخ عبداللہ غازی ءِ۔ منا فرمائیت، ہمے منی ناکوزاتکا، گوشتن بچا قبر سرا چنچکی مسیتی بلاہیں بستگے، چنچکی جامعی باریں چنچو لک خسارہ کتگے۔ گوشتن بیا مثلاً نماز جاگہ پیش دارا، کجا نماز کنا۔ نماز جاگہ منی دوستاں کسانی جاگہے، تو سئے دیوالاں چست کتگنتے، اے برزی اباں بلکہ توکا یک سڑتگی تگردی پچی۔ اے نماز جاگہ، آ قبر واسطہ چنچکی بلاہیں مسیتے بستگے۔ بس قبر جاگہ، نماز جاگہ اے ڈولیں۔ منی دوستاں بچارے، ما مسلمان بازیں شرک کنگے اگہ انا۔ اگاں اشاں شرک گوشگ نہ بی، گڑا چیا شرک گوشگ بی؟ مئے بازیں عالم گوشی، گوشتے انیگیں بازیں مسلمانانی شرک پیسرگیں مشرکانی شرکاں چی مستریں۔ چی ڈول؟ من شمارا مثال دیاں۔ پیسرگیں مشرک بیتگاں کافر، اللہ تبارک و تعالی فرمائنی، فإذا ركبوا في الفلك دعوا الله مخلصين له الدين فلما نجاهم إلى البر إذا هم يشركون۔ اللہ فرمائنی، گوشتے پیسرگیں کافر بیتگاں، مشرک بیتگاں، اگاں لانچا سوار بیتگاں دریا، شرتگ اتکا، طوفان اتکا، گڑا کئی کرا دعا لوٹتگے؟ یکیں اللہ کرا تبارک و تعالی۔ وتی بت، وتی پیر پرست درستش یلو داتگاں، زانتگے اے مصیبتا چہ مارا کس بچائینت نہ کن بغیر اللہ۔ اللہ فرمانی، یکیں منی کرا دعا لوٹتگے، وہدے کہ من بچارینتگاں، پدا منا گوں شرک کتگے۔ منی دوستاں، بچار مشرک بیتگاں، بلے آئی سرا اگہ مصیبت اتکا، کئی کرا دعا لوٹتگے؟ اللہ کرا تبارک و تعالی۔ مئے مرچی مسلمان چے کناں؟ اگاں آئی سرا مصیبت کے، یکی چک لوٹیتے، یکی گوشتے منی بیماری وش بباں، کجا رو؟ زیارتانی کرا روتے کہ فلان زیارت ہنا چک داں، فلان زیارت منی بیماریاں وش کن۔ ہمے واسطہ مئے علماء گوشاں مرچیگیں مسلمانانی شرک آ کافرانی شرکاں چی بھی مستریں۔ اما بیماری و چیز وش کنوک کئیں؟ یکیں اللہ تبارک و تعالی۔ اللہ تبارک و تعالی، وإذا مرضت فهو يشفين۔ گوشتا اگہ من بیمار باں، یکیں اللہ منا شفا دانتے، دگہ کس شفا دات نکاں۔ منی دوستاں، کدی کدی بیتیں انچیں مردمے بلکہ بیماریں مدام، اگاں انچیں جنینے آئی چک نہ بیتیں، اللہ تبارک و تعالی ہما روچا لوح محفوظ لکھتا، ہرچی قسمت چی ہستیں درو چیز لکھگ بیتا۔ انچیں جنینا بلکہ قسمت ہا 10 سالا رند آئی چک بی۔ اچانک آئی تقدیرا، آئی قسمتا بیتے، ہمے روچ جنین وت ما وتا نندا نا، یکی گوشتا، او تو پلانی ترا جنین چک نہ بیتا؟ گوشتے، ہنا۔ گوشتے، تو نزانے ما پلان زیارتا شتگاں، ماہی رند منا چک بیتا۔ گوشتے، ہو، بزاں جنینا وتی سری چنڈے، وتی مردا دو ہکل داتے، ہاں، مرد بزگ رندے، ہاں، مردانی بزگیں ابر نہیں۔ برے پلان زیارتا رویں۔ روتے ہمے زیارتا شرک کنتے، وتی دینا چی خلاص بی، کہ وہدے کہ شرک کو، آئی سجیں اعمال قبول نہ با۔ ہفتگی رند، دو ہفتگا رند، چاریتے رو اسپتال ٹیسٹ کن، گوشتے، ہاو ترا چک ہا۔ او، گوشتے، بیا ہمے پیرا چی منا چک دا۔ اللہ قسمتا کتا، ہمے روچا چکی بی بی، شو ادا زیارتا، اچی اللہ تبارک و تعالی مردمان است کدی چو کنتے کہ آ امتحان گیری۔ بچا امتحان گیری تو ہمے روچا شتا، اللہ تی قسمتا کتا، ترا چک بیتے۔ چے بت پرست پیسرگیں بیتگاں کہ بتش عبادت کتا، کدی بتاں ابر کتا ان گوما۔ بتاں چے آواز درتکا، ہمشان گوما ابرش کتا، بت پرستاں گوشتا، اشیں بت مئے گوما ابر کنا۔ شیطان بیتا۔ شیطان ابر کتا، بت پرستاں اشکتا، گوشتے، او اشیں مئے بت ابر کنا۔ مئے بازیں مردم انی انچو زیارتاں گوشتے، ہاں، فلان زیارتا منا چک کتا۔ چک وتر اللہ داتا۔ چک اللہ تبارک و تعالی داتا۔ مثال، من انچو مردم ابر کتا دبئی، گوشتے، بلوچ انچو ایکسیڈنٹ بیتا نوجوانی۔ اے گوشتے ایکسیڈنٹ بیتا، اے سک خطرہ حالت بیتا۔ بس اسپتال ڈاکٹراں گوشتا بلکہ نہ بچیتے۔ اسپتال داخل بیتا، بے ہوش بیتا۔ اچانک گوشتے یہ شپی پاد اتکا نشتا نوجوان ہچی نہیں، سلامتی۔ مہلوک مردم گڑتگاں، ترا چطور پاد اتکگے تو؟ سلامتی ہچی نہیں۔ گوشتے ہاو، منی وابا اتکا کہ انڈیا یک زیارتے نہیں، گوشن کہ اجمیر شریف۔ گوشتے اجمیر شریف واجہ منی وابا اتکا، گوشتے کہ پادا من ترا وش کتا، تو بیا منی زیارتا ہمودا۔ گوشتے دومی روچا چی ماتا ٹکٹ گپتا برتگی اجمیر شریفا۔ اے منی دوستاں لہتی اللہ تبارک و تعالی امتحان ستاریتے۔ اللہ تبارک و تعالی ہمے روچا بچک وش کنگیا، شیطان اشی وابا اتکا و ترا اجمیر شریف واجہ کتا، گوشتگی بیا زیارت بکن۔ چیا؟ تاکہ دین اسلام چی خارج بی، تاکہ شرک بکنتے اللہ تبارک و تعالی گما۔ گوشتے ہمے اجمیر شریف واجہ منا وش کتا، کس وش کت نہ کنتے ترا بغیر اللہ تبارک و تعالی۔ اے منی دوستاں یک مثالے، شرک ما چطور کنگے بازیں ملکاں۔ دومی مثال، کشگ، قربانی دئیگ۔ قربانی کشگ یک عبادتے۔ اللہ تبارک و تعالی فرمائے، قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين۔ اللہ تبارک و تعالی گوشگے، بگو منی نماز و منی قربانی دئیگ یکیں اللہ تبارک و تعالی واسطہ ایں۔ ما قربانی کشاں یکیں اللہ تبارک و تعالی واسطہ، کسی گوں شرک نہ کناں۔ و اللہ تبارک مئے مشکل زانے چی منی دوستاں، ما قرآن وانی بلے آئی معنی نزانیں۔ ما نزانیں قرآن معنی چیاں۔ ما ڈنا دیر مرویں، قرآن وتی بوانیں۔ قرآن بچا مئے چی گوشگیں، نبی صلی اللہ علیہ وسلم سنت چی گوشگیں۔ ما وانیں بازیں مردم بلے قرآن معنی ما نزانیں۔ اللہ تبارک و تعالی فرمائنی، إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر۔ اللہ تبارک و تعالی گوشتی، وتی رب واسطہ نماز بکن، انچو کہ تی نماز اللہ واسطہ، تی قربانی بھی یکیں اللہ تبارک و تعالی واسطہ بھی، آئی گوں شرک مکن۔ کسی واسطہ مکش بغیر اللہ تبارک و تعالی واسطہ، بغیر اللہ نام کسی واسطہ مکش۔ و نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، لعن اللہ من ذبح لغیر اللہ۔ گوشتے، آ مردم کہ قربانی داں بغیر اللہ تبارک و تعالی واسطہ، آ اللہ لعنت کتا۔ اللہ لعنت کتا، بزاں گلینتگی وتی رحمتان چی۔ منی دوستاں، بازیں مردم کشگیں بغیر اللہ واسطہ تبارک و تعالی گے انا کشگیں۔ مثال لوٹے، باز مردم نہ روتی گوشتی ما اے گورانڈے، اے اگاں پسی، اے چی ما برانی فلان زیارت سرا کشانی، اے بزاں تو زیارت واجہ واسطہ کشتا، اے یک مزنی شرکے۔ تو دین اسلام خارج بئے وہدے اے ڈولا کنے۔ باز مردم پیسرا خاصہ مئے ملکاں بیتا، انچو لوگی بندگی بیتگی، انچو چری برتگ، انچو کتگی۔ ہاں، پسی آرتگی کشتگی، نہ ہمدا کہ ہونا من ریچاں۔ صحیح ہے کہ نا؟ اے منی دوستاں یک شرکے۔ چی واسطہ اے پسا کشنتے؟ وہدے کہ لوگی بندی گوشتے تاکہ جن منا ہچ مکنا، تاکہ جن منا تکلیف مکنا، صحیح ہے کہ انا؟ اے منی دوستاں بزاں یک شرکے، اے جائز نہیں۔ تو بزاں جنانی عبادت کنگے، تو جنانی واسطہ قربانی دئے گئے۔ اے نبی صلی اللہ علیہ وسلم لعنت کتگا مردم کہ اے ڈولا کننتے۔ اے درو منی دوستاں گڑا جائز نہ۔ قربانی اگر تو کشگی ہے، یکیں اللہ تبارک و تعالی واسطہ بکش۔ ترے باز مردم گوشی، اگاں مردم کاینت منی لوگا، من لوٹے دعوت بدیاں، پسے بکشاں، گڑا جائز ہے؟ اگر نہ، گوشی اے چیز جائز ہے۔ اے چیز جائز ہے، مردم پسا کشی، مردمان دعوت دے واسطہ، اے وہ شریں چیز ہے۔ مردم وتی مہمان عزت بکا، مئے دین اسلام اے چیز مارا گوشتا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائی، من كان يؤمن بالله واليوم الآخر فليكرم ضيفه۔ گوشتا آ کہ ایمان آرتا اللہ سرا و قیامت سرا، آ وتی مہمان عزت بدا۔ بزاں اگاں پسی کشت کنے، پسی بکش، گوکی کشت کنے، گوکی بکش۔ انے بلے گوہی گوک کشی، ہاں؟ انے مرگی نہ کشنتے۔ ہرچی کشیت ما توار بکن، دعوت دی ما وریں گو۔ اے چیز منی دوستاں جائز ہے۔ قربان، اے چیز دعوت واسطہ اگاں ترا چیزی کشگی، اے جائز ہے۔ بلے آ شرکی، مثلاً جنانی واسطہ کشے، زیارتانی سرا کشے، فلان پیرے واسطہ من کشاں، فلان چی واسطہ کشاں، اے جائز نہ۔ اے درو شرک۔ آ مردم کہ اے ڈولا کننتے، آ بزاں آیاں شرک کتا اللہ تبارک و تعالی۔ و بعضی مردم انچی ملائن کرا روتے، ملا نہ، گوشت ملا، گوشت ملا، ملائن بارے ہبریں۔ ٹگاں، ساحراں، تو روے کر رہی، گوشت مرگی بیار من کشانی۔ ہاں؟ کدی کدی گوشت من مرگ ہونا من زیراں تائید لکاں۔ اگاں پسی بیار من کشانی، اے درو منی دوستاں شرکاں۔ اگاں تو اے چیزا ببرے، تو بزاں شرک کتا۔ اے ملا ہمیں تو روے کر رہی، زانے ایشاں چی واسطہ کشی؟ جنانی واسطہ کشیتے۔ بزاں جنانی واسطہ یک عبادتی کنگے۔ بزاں قربانیاں دے گئے جنانی واسطہ۔ تو وہدی کہ اگاں شی ہبر گے، تو شی است قربانی بو، اگاں شی است مرگ بو، تو بزاں اللہ تبارک و تعالی کو شریک کتا۔ اللہ تبارک گوما تو شریک کتا، قربانی تو کشتا بغیر اللہ تبارک و تعالی واسطہ۔ اے چیز گڑا منی دوستاں جائز نہ۔ آ مردم قربانی کشگی ہیں، مرگی بکنے اگاں ہشتری، یکیں اللہ تبارک و تعالی واسطہ بکشی۔ جائز نہیں دیگه چیزان واسطہ کشگ۔ انچو ملا ہستی جنانی واسطہ کشاں، و انچو ملا شدی کہ مزگ، ہاں؟ گوشتے مرگی بیا و چوکاں دنت سبارک کا۔ اے جائز نہیں منی دوستاں، جائز نہیں قربانی دیگ بغیر اللہ تبارک و تعالی واسطہ۔ سیمی چیز، مثال باز مردم قول کنتے، قول کن، گوشتے من قول کتا، خاص کر انچو کہ من مثال دا پیسرگی، انچو مردم چوک نبیتا، روتی زیارت سرا چوکی بی۔ گوشتے من قول کتا، اے چوکے سرا نسائیں، داکہ پدا پیر واسطہ برانے۔ من ملکان چو بیتا، منی دوستاں گنا۔ چوکے بازگی مید انچکاں، بوٹاں بو، ہاں؟ گوشتے انا من قول کتا، پلان زیارت واسطہ عمودہ برانے سرائے سایاں۔ اگاں سرائے عمودہ مسایاں، پیر من چوکا کشی موشا جہنم بکشیت دے۔ ہاں؟ اے منی دوستاں جائز نہیں۔ اگاں ترا قول کنگی ہیں، قول یک عبادتی جائز نہیں بغیر اللہ تبارک و تعالی واسطہ۔ قول کنے مثال، یکے قول کن، گوشتے من قول کتا اللہ ناما پسی کشاں، جائز ہیں۔ اگاں اللہ ناما قول کنے بکشی، تئی سرا واجب بیتے۔ تو اے چیزا بکشے۔ اگاں تو قول کتا تو گوشے من سہ روچا روچگ باں، تئی سرا واجب ہیں۔ اگاں تو قول کتا من رواں حج کناں، اگاں عمرہ کناں، اے درو تئی سرا واجب بنتے۔ اگاں تو قول کو، تئی سرا واجب باں، بغیر اللہ واسطہ جائز نہیں۔ پیرانی واسطہ قول کنگ، زیارتانی واسطہ قول کنگ، من قول کتا دی چک سرا ہمودا سایاں، من قول کتا پسی براں پلان زیارت سرا، پلان پیر واسطہ کشاں، اے درو منی دوستاں جائز نیاں۔ اے درو شرک کن۔ اے چیزاں مردم بکن، دین اسلام چی خارج بی۔ آ دین اسلام چی خارج بی، آئی ہچ اعمال قبول نبی اللہ کرا تبارک و تعالی۔ آ مردم کہ اے ڈولا کن۔ او دگہ شرک مثلاً الطیرہ، عربی گوشن، نبی صلی اللہ علیہ وسلم فرمائی، الطیرۃ شرک، الطیرۃ شرک۔ نبی صلی اللہ علیہ وسلم گوشگیں، الطیرہ شرک۔ طیرہ چی چیز گوشگ بی؟ مثال، پیسرگیں کافر بیتگا، اگاں لوٹی سفری بکنتے، وتی لوگا چی درتکا، مرگی دیتگی۔ اگاں مرگا بال کتا راستی نیمگا شتا، گوشتگی، اے شریں روچے گڑا ما وتی سفرا کناں۔ اللہ تبارک و تعالی منا توفیق دا۔ اگاں چپی نیمگا مرگ شتا، گوشتگی، ہاں، اے شریں روچے نہیں، مرچی واپس بیتا، سفری نکتا۔ ہمشی عربی طیرہ گوشاں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائی، گوشتی، شی شرکی اے۔ مرگا چیزان مرگ و لازم بال کن، یا چپی نیمگا رو، اگاں راستی نیمگا رو، اے نہیں گوشے، انا مرچی چپی نیمگا شتا، بزاں منی کار شر نہ، من سفر مکناں۔ اے سفر شریں نہیں۔ آ مردم کا اے ڈولا کن، آئی بزاں شرک کتا۔ منی بازیں مردم اگاں گراگی گندے، گوشتا، او مرچی مئے لوگ دپا گراگی نشتا، گڑا یک چیزے بیتے، مصیبتے کہ، ہاں؟ اے شرکے، جائز نہیں۔ اشی شرک گوشگ بیتے، جائز نہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم منع کتا۔ او مثال، لوگ سرا گگو نیندے، گگو گوشنتے بلوچی، ہاں، چم مزن زانے، ہم شفا بال کنتے۔ اے اگاں لوگ سرا نشت، گوشتا، او مرچی بزاں یکی لوگ توکا میریتے مردمے۔ ہاں؟ اے جائز نہیں۔ اے درو منی دوستاں شرک اَنت۔ نبی صلی اللہ علیہ وسلم اے چیز منع کتا۔ اگاں بازیں مردم یکی سفر کنگی لوگ توکا، گوشتا اے پشتا مروپ لوگا۔ ہاں؟ صحیح ہے نا؟ گوشتا لوگا مروپ۔ یکی مردم در کائے لوگا، اے پشتا لوگا مروپ۔ اے درو منی دوستاں شا طیرہ گوشگ بی۔ تشاؤم گوشگ بی۔ اے درو جائز نہیں، اے درو شرک اَنت۔ لوگا رو، ہن لوگا بل چلاں برتا لوگ۔ لوگا مروپ گوشتے۔ اے درو منی دوستاں، اے شرک اَنت، اے جائز نہیں۔ مشکل میں مصیبت بازی میں بلوچی چیزاں کنگے۔ اے چیز درو بلوچان کرا تقریباً ہستے۔ او مثال، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ حدیث صفر ماہ بارہ، صفر ماہ بارہ۔ نبی صلی اللہ علیہ وسلم پیسر مردم مشرک بیتگا، آیا گوشتا صفر شریں ماہی نہیں، صفر بیماریانی ماہی، صفر مشکلاتانی ماہی، کیا بلوچی گوشن صفر کفر۔ ہاں؟ گوشتگے کہ نا؟ گوشتے صفر کفر۔ من انچو اشکتا میں پیرے نہ چیز گوشتا، خاص کر کراچی مردم انچو اشکتا، گوشتا کہ صفر ماہ بیتا، لٹے زرتگے دیوال جتگنتے۔ چیا؟ گوشتے تاکہ بیماری، تاکہ مشکلات، اے چیز درو دب بیانتے۔ اے نبی صلی اللہ علیہ وسلم منع کتا۔ اے نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اے چیز شرک اَنت، اے جائز نہ اَنت، اے چیزاں منی دوستاں مردم مکنتے۔ صفر ماہ انچی دگہ ماہ، اے درو ماہ اللہ ہے نا۔ صفر گوشتے سفر، سفر سرا لگی۔ ہاں؟ اے منی دوستاں، اے درو شرک اَنت۔ آ مردم کہ شرکا داخل بی، اللہ تبارک و تعالی انچو کہ ما گو شرکا نہ بخشی۔ او انچو منی دوستاں، شرکی مردم ساحرانی کرا رو۔ ساحران کرا رو۔ ملا شکلش ملئی گا، بلے اعمال آئینی ساحری اعمال اَنت۔ اشانی کرا روگ جائز نہیں۔ چے ڈولا ما اشان زانی؟ آئینی شکل و ملئی شکل اَنت۔ کانٹش بن نیستیں۔ چطور مردم اشان زان؟ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، من أتى عرافا أو كاهنا فسأله عن شيء فصدقه فقد كفر بما أنزل على محمد صلى الله عليه وسلم۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے، آ مردم کہ عراف کرا رو، آ مردم کاہن کرا رو، آئینی ابراں باور کا، آ کافر بیتا، دین اسلام خارج بی۔ عراف کجا مردم گوشگ بی؟ تئی لوگا اگاں دزی بیتے، تو روے کرے، ترا گوشتے تئی ناکنے توکا من ترا پیش داراں، تئی دز کئیں۔ ہاں؟ اگاں من ترا تائید دی دیاں، وتی لوگا بدرنجے۔ اگاں وتی گٹئی بکن، تو زانے تو وابا گندے تئی دز کئیں۔ اشی عراف گوشگ بی منی دوستاں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی گوشتے، ہرچی اشی کرا رو، آ کافر بیتا، دین اسلام خارج بی۔ چیا؟ اے گوشتے من غیبا زاناں۔ غیبا کس نزان بغیر اللہ تبارک و تعالی۔ اللہ تبارک و تعالی فرمائے، قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله۔ اللہ فرمائنی، غیبا کس نزان بغیر من اللہ تبارک و تعالی۔ اے گوشتے، نہ من ترا ناکن توکا پیش داراں، ما چیئے توکا پیش داراں، اے دروگ بندنتے۔ اے دروگ بنداں، اشانی کرا جائز نہیں روگ۔ آ مردم کہ اشانی کرا رو، کافر بی، دین اسلام خارج بیتے۔ و کاہن انچو، کاہن ہمشی ترا گوشتے، من زاناں تئی قسمتا چی ہا۔ تو فلان ملکا روے، تو فلان ملکا سیر کنے، تو اے کارا کنے، تو ترا چشیں چک بیتیں، تئی مشکلات ایشاں، تئی ترا اے بیماری اتکا، اشیا بی کاہن اشیا گوشگ بی۔ اشانی کرا جائز نہیں روگ۔ ہرچی ترا اے چیز گو بزاں ٹگے، اے ساحرے، اشی کرا ہچ ڈولا جائز نہیں روگ۔ ہچ ڈولا اشانی کرا منی دوستاں جائز نہیں روگ۔ آ مردم کہ اشانی کرا رو، اشانی ابراں باور کا، آ کافر بی، دین اسلام خارج بی۔ آ کافر بیتیں، دین اسلام خارج بی۔ چیا؟ اے مردم گوشنتی ما غیبا زانیں۔ اللہ تبارک و تعالی فرمانی، غیبا کس نزان بغیر من اللہ۔ ترا دوئیناں چی یکی باور کنگی ہیں۔ یا اللہ ابراں باور کنے، اگاں اے دروگ بنداں، اے ٹگانی ابراں باور کنے۔ اگاں اللہ ءِ ہبراں باور کنے، اشاں دروگ بند بکن۔ اگاں تو اشانی ہبراں باور کنے، بزاں تو اللہ ءِ کلام دروگ بند کتا۔ تو قرآن بزاں دروگ بند کتا، تو کافر بئے، دین اسلام خارج بئے۔ اشانی کرا منی دوستاں جائز نہیں ہچ ڈولا روگ۔ یا باز مردم روتیں، اگاں تو اشانی کرا، بس لہتے مردم گوشی ما انچو رواں، آئی ہبراں باور نہ کناں۔ اگاں تو آئی ہبراں باور مہ کنے، تئی 40 روچ نماز قبول نہ بی۔ اشی کرا تو انچو بروئے، ہبرانی باور مہ کنے، 40 روچ تئی نماز قبول نہ بی۔ اے ٹگاں، اے جناں گوں تعامل کننتے، اے جنانی واسطہ عبادت کننتے۔ بلے مردمانی دیما در کاینتے چہ ملئی شکلا، بلے اے ٹگاں۔ گوشنتے ما ملئی، درستاں چہ خبیث تریں مردم ہمیشاں۔ اے شیطان عبادت کننتے۔ انچیں ہستیں منی دوستاں، ما زاننے، وہدے کہ توبہ کتگے۔ پیسرا ساحر بیتگاں، گوشیتے ما شتگیں نماز کتا مسیتا مردمانی دیما، مئے نیت ہمے بیتا ما اللہ ءِ واسطہ نماز نہیں، ما شیطان ءِ واسطہ نماز کنگیں۔ ما چو کنیں مردمانی دیما تاکہ مردم مئے سرا اعتبار بکننتے، تاکہ مردم بگشنتے اے ملایاں۔ کدی کدی نندی انچکے تبزی گونتے دا مسیت دروازگا، 1000 والا گوشتے او فلانی کرا ما شتگیں نا، مسیت نشتا ذکر کنگ بیتا، 1000 والا تبزی گون بیتا۔ نبی صلی اللہ علیہ وسلم تبزی گون بیتا، چی ہرچی 1000 والا تبزی گوٹا کمزہ ملائی۔ منی دوستاں، چی ءَ چو کناں کہ مردم اشان سرا اعتبار بکننتے کہ فلانی واقعی ملائی، فلان چی، درستاں چی منی دوستاں خبیث تریں مردم ہمیشاں۔ چیا؟ اے شیطان عبادت کناں، اے اللہ عبادت نہ کناں۔ جن کدی بھی مردم مدد نہ داں۔ مسلمان کدی بھی جن مدد نہ داں۔ اگر جناں مدد بداتی، میں نبی صلی اللہ علیہ وسلم مدد داتا۔ گڑا صحابہ مدد داتا کتا، آئین کرا جن نہ بیتا۔ اے گوشاں ما نیکیں مردمے، مارا جن ہا، ما گوشاں شما خبیثیں مردمے۔ آیا کہ جن ہستے، آ خبیثیں مردماں، آ خبیثیں مردماں مگشاں۔ چیا؟ اے شیطانان جنان واسطہ عبادت کننتے۔ وہدے تو روے اشی کرا، ترا گوشتے مرگی بیار من کشاں، پسی بیار من کشاں، کئی واسطہ کشیتے؟ جنانی واسطہ۔ جنانی واسطہ ای کشیتے، جنانی واسطہ سجود کن، جنانی واسطہ عبادت کنتے، مردمانی دیما در کیتے کہ ما ملئی، ما اللہ عبادت کنے، ملئی و اللہ بندایانی واسطہ جن کدی بھی مسخر نہ بنتے۔ نیکیں مردمانی واسطہ کدی بھی جن مسخر نہ بنتے۔ اے کہ چو کننتے منی دوستاں ٹھگاں، اے گیشتر مردماں رد دیاں، بلے مئے مردماں مہلوکاں عقل نیست۔ من تمام مثالے دیاں۔ مئے مشکل ہمشی منی دوستاں، اگاں مارا دین علم نی، بلے اللہ مارا عقل داتا انسان نا۔ اگاں ما وتی عقل کار مبندیں، مئے و جانور مانا یک بیتیں۔ من شمارا مثال دیاں۔ اشان تو کہ یک ملے انچیں ہستیں، مدام بحرین ءَ کارنت، ویزا کشنت، ملکا چی کارنت بحرین ءَ، نیکیں مردماں نیارنت، مشکت ءَ برنت، نزان کجا ویزا کشتا، ما پلان ملے کاریں۔ ہمشان چی کہ یکی مدام بحرین ءَ کیتیں، یک کیسٹ انی ریکارڈ بی، بلے منی ہبراں اشکننت، او درو مہلوک زانت من کیا گوشاں، من نلوٹاں یہ نامہ بگراں۔ کارنت ہمدا بحرین ءَ، برنت مشکت ءَ، برنت نزاناں کجا۔ ما نگاہ تو کہ ہمودا مشکت ءَ تا، ہمودا آرتگ تے مشکت ءَ۔ ما ہمودا مشکت ءَ یک مسیتی ءَ واز کو، ما نامی بھی گو، من گو اے ٹگی، اے ساحری، اشی کرا روگ جائز نہیں۔ چیا ما اے وہدی اے چیزاں گوشاں، اے امانتی منی گٹا۔ قیامت روچا اللہ تبارک و تعالی منا جست کن، گوشتے تو زانتا فلانی ٹگی، تو زانتا فلانی ساحری، تو چیا مردمانی واسطہ نہ گوشتا؟ اے چیزاں من گوشگا تاکہ قیامت روچا اللہ تبارک و تعالی منا اے چیزاں جست مکن۔ اے منی دوستاں، ہمدا بحرین ءَ کارنتے۔ اشی علاج چی ایں؟ انچو تو روے کرئی، تقریباً سئے مردماں منا گوشتا، سئے مردماں منا گوشتا، اشان ہمے ڈول اشان علاج کتا۔ گوشتا تو نندے کرئی کہ وانی تی سرا کرے، وانی، وانی ترا انچکے یک کسی چیزے دنتے، گوشتا کہ ترا شانک کے ہمشی توکا بشان۔ تو شانے، گوشتے ما ہمے مردماں کہ ما ہبر کتا مارا، گوشتے ما شانتا، مئے لاپا چی چی در اتکا، سیچن در اتکا، بندیک در اتکا، کلہ در اتکا، زنگی، گوشتے گوشتگی بچا، اشی تی سحر ما جانا چی در کتگا۔ اشی، اے سحر ما تی جانا چی در کتگا، تی جانا سحر بیتا۔ من گوشے دروگ بندی۔ ما وتی عقلا من گو شما کمو استعمال بکنے۔ تئی گٹا یک کاشکی ہڈی بپسی تو ہچ ڈولا پیم نہ بے۔ اے سیچن و بندیک درستی لاپا بیتگا۔ من گو شما عقل کجے؟ عقل بکنیں ما مسلمان۔ اے ڈول اچ مارا رد دینتی، رندا ہمشان چی ما یکی جست کو، من گو آں گڑا چطور ہے؟ سحر کی کشتانتی، گوشتے رد داتی من، من زری برتاں۔ ہوں، جہنم شما رد بدا۔ ہاں؟ منی دوستاں، ما اگاں ما کنداں اے مردمانی عقلان سرا، اے بلاہیں چیزاں منی دوستاں مزنیں گناہ ہاں۔ اگاں یکیں زر بہ بیتیں نا پروانی، مردم زر برتگ اتاں، بلے مردمانی دینا برنتے اے۔ وہدے تو اشی سرا یقین بکنے، تئی دینا چہ خلاص بئے، تئی عقیدہ خلاص بی، تئی اعمالاں اللہ تبارک و تعالی قبول نہ کن۔ بیا کہ منا جن ہستیں، بیا کہ منا چی ہستیں۔ منی دوستاں، اگاں اشاں چشیں طاقت بہ بیتیں، چشیں اشاں جن بہ بیتیں، چیا گڑا تراں پنداں تی مردم ملکان کرا؟ ہاں؟ اگاں چشیں اشاں طاقت بہ بیتیں، اشاں ملکانی حکومتی کتگا۔ اشاں چشیں جن بہ بیتیں، اشاں چشیں طاقت بہ بیتیں۔ تراں پنڈنتیں، برے مشکتیں، برے دبئییں، برے بحرینیں، برے نزدہ کجیں، پرچی پنڈنتیں گڑا مہلوکانی کرا؟ اے منی دوستاں ٹگاں، جائز نہیں اشانی کرا روگ۔ تائید اشان کرا مچیں، اسے چنچکے تو ٹوکری پوریں تائید دا۔ ہزاریگی لوٹے، ہزاریگی کشی ترا دا۔ ہاں؟ 500گی کشے، 500گی لوٹے ترا دا۔ درو ہستاں۔ اے جائز نہیں، تائید گوٹا کنگ جائز نہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائی، من تعلق تمیمة فلا اتم اللہ له۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، گوش بدار۔ گوشتا آ مردم کہ تائید گوٹا کن، اللہ ای کارا شر مکن۔ بددعائی دئیگے نبی صلی اللہ علیہ وسلم آ مردم کہ تائید زیرے۔ بددعائی کئی دئیگے؟ نبی صلی اللہ علیہ وسلم۔ گڑا کجا تکا شر ما تائید گوٹا کتا؟ یکے انچو پیریں زالے رد باچی و ہمیں حدیث گو، گوشتا نہ ما گوٹا نہ کناں، دستا کتا۔ ہاں؟ گوشتے ما دستا کتا۔ منی دوستاں، جائز نہیں تائید زیرگ۔ و نبی صلی اللہ علیہ وسلم فرمانی دیگہ حدیثا، گوشتے من تعلق تمیمة فقد اشرک۔ گوشتے آئی کہ تائید زیری، تائید گوٹا کن شر، پادے کن شر، دستے کن شر، آئی بزاں شرک کتا۔ جائز نہیں تائید، ہرچ ڈولیں تائیدے بباں۔ ما نی گوشگا، پدا گوشاں ہرچ ڈولیں تائیدے۔ گوشتے انا، لہتے گوشاں آ سحر تائید شر رہا، اے تائید من زیرا بیماریاں واسطہ۔ ما اے تائید زیرا منی نشار شر بی منی چوک سرا۔ ہاں؟ ما اے تائید زیرا منی زامات شر بی۔ تائید ہچ ڈولیں تائید جائز نہیں۔ ہرچی آ تائید دی زو، آئی ء بزاں شرک کو۔ ملکا بران چو روچی برتے ما ملکا تا مودے گوشتے بیا گونڈوی بیمارے تو دم بجمو شر رہے۔ ما شتاں تقریباً چو کیلوی تائید گوٹائیں۔ من گو اے بلکہ تائید شی گوٹ شی کہ گردن رد کا تائیدان وجہ ہم دست بیمارے بلکہ۔ ہاں؟ انچو تائید گوٹائیں۔ من گو من نوانے شی سر دا کہ تائید چست کنے دور دے۔ ہمشی تائید کشتا دور داتنتے۔ دو تائید منی دوستاں جائز نہیں۔ تائید زیرا۔ آ مردم تائید زیری۔ آئی ء بزاں شرک کتا۔ اے ملائن کرا منی دوستاں جائز نہیں روگ۔ ہچ ڈولہ جائز نہیں شرک کرا روگ۔ نہ بیماری واسطہ، نہ چیز واسطہ، ہچ ڈولہ جائز نہیں۔ او شمارا یک دگہ یک مثالے دیں، ہمیں ٹگی ملائنی۔ ہمودا ہمیں ما ملکہ تا۔ من یک ہمودا عالمی، ما تربت لہتے عالمان گوں منی ملاقات بی، یک عالمی ہمودا من خبر کو۔ اصلا وکائی مردمان۔ گوشتے مئے ملک ء بیتا مدام یکے آرتگے انچو ملائے بیتا ٹگی بیتا۔ مدام آکے بیا وہ ملا گونتے مہلوک ء دم جاں، مہلوک ء زان تائید داں، چے داں۔ گوشتے من زانتا ٹگی۔ گوشتے ہر روچی من گوشتا مردمان، گوشتا من لوٹے شما شی ٹگی شمارا پیش بداراں۔ گوشتے چو مگو، اے مزنیں ملائے، چوشیں مردمے دم تائید داں، زان چے داں۔ گوشتے من گوشتا من شمارا شی ٹگی پیش داراں۔ گوشتے کہ پروا نی، بلے اگر مئے لوگ توکا کہ تو بے عزتی مکن۔ تو مارا ٹگی پیش دار، بلے تو بے عزتی مکن۔ گوشتے من گوشتا شرے۔ گوشتے ما وتی موٹر سائیکل داتا بچکے، ما راہ داتا، گوشتے برو ملا تو بیا۔ گوشتے من مردمان لوگ توکا نشتگا۔ گوشتے ما جنڈے پشکے گورا کتا، یک چو پاگے پتاتا دزمالے سرا۔ گوشتے ملا گونے سوار موٹر سائیکل پیداکے۔ ملا اتکا، گوشتے ما گوشتے بری درو بیماراں بچاری۔ رندا ما کو۔ گوشتے ما مردمان تو، گوشتے ما سلامتی مردمی ہے، نہ؟ گوشتے کہ ہاو تو سلامتی مردمی ہے۔ گوشتے شرے۔ درو بیماری چارتگاں، گوشتے منی باری اتکا۔ ما گوشتا ملا چون ہے، من دیر ہے، من لوٹاں تئی ملاقات بکناں، تئی ملکا ما اتک نبیتا، ما بیمار مردمی ہاں، تو منا بچا چون ہے؟ منا گوشتے کہ ہاو، ما گوشتا ہاو۔ گوشتے کہ چی ہے ترا؟ چی محسوس کرے، بیماری چی ہے؟ اے فرمائنیتے، گوشتے من گوشتا من شپا وپساں تخت سرا، انچو کہ من واب کپاں، پورا اے چیزے چو چست کا منا با چھتے دیما، جھپگا یلو دا مودا چو کپاں تخت سرا پدا پاد کایاں۔ گوشتے کہ ہاو، من گوشتا ہاو۔ گوشتے تبزی گونی بیتا، چو تبزی چست کتا، چارتگے، چارتگے، چارتگے ہیر کتا پدا۔ یک کتاب کی گوشتے گونی بیتا، اے عالم گوشی، گوشتے اے کتاب من بہر کتگا۔ گوشتے اے کتاب توکا لکھتا شرک بارہ یا شرک جائز نہیں، تائید جائز نہیں، سچی۔ گوشتے منی جندہ اے کتاب ما بہر کتگا۔ سعودیہ چہ اگاں آرتگاں بیالاں کویت چہ، گوشتے ما بہر کتگا، مردماں داتگاں۔ اے کتاب گوشتے فارسی زبان لکھتا۔ گوشتے ہمے کتاب پکتا، من حیران بیتا، اے کتاب ہمے گے۔ گوشتے کتاب وتی دیما ایر کتا، چو لنککی بران کتا، گوشتے بران کتا، بران کتا، بران کتا۔ گوشتے کہ ہم، گوشتے منی دلا گوشتے برے، گوشتے مرگو ہوں۔ ہاں؟ گوشتے ہاں ملا تو چیزی دی؟ گوشتے کہ ہاو۔ گوشتے چی بارے؟ گوشتے کہ تئی سرا جنے۔ یا جنے، ہاں، بلے سکی مزنی جنے تئی سرا۔ گوشتے ملا ہاو، گوشتے کہ ہاو۔ گوشتے من گوشتے ملا ترا جستے بکناں، گوشتے کہ ہاو۔ تو گوشتے ملا تو وانگ زانے؟ گوشتے چہ وہدے کہ ما چو گوشتا چہ زانتا کہ مردم مارا پاش کو۔ ہاں؟ گوشتے کہ ہاں، انا ما وانگ نہ زاناں۔ گوشتا نہ زانے، ہاں؟ گوشتے گڑا ما ہچ نہ گوشتا۔ چی مردم مارا گوشتا بے عزتی مکن۔ ما ہچ نہ گوشتا۔ منی دوستا اے ڈولا مردم، اے ڈولا ملا میں مالکا رد دے گیا۔ مالک ما رند دے، خاص کر جنین۔ جنین وتی زر درو برتگاں، وتی سہر درو برتگاں، ہمیں ملا رندا۔ اے منی دوستاں گڑا شرکاں۔ اے جائز نیا۔ و باز مردم گوشی، ما مجبوریں، ما گڑا کئی کرا برویں، ما چطور علاج بکنیں؟ علاج منی دوستاں خاص کر نظر، سحر، جن۔ اگاں ملا کرا تو شتے، ملا من ترا گوشاں چی علاج داں۔ اگاں بغیر اے علاجاں ترا چیزے داتی، بزاں ساحر ای کرا جائز نہ رو۔ ملا یا تئی سرا وانی، تو نشتگے وانی تئی سرا ترا دم جا، بلے بچار انچو قرآن بوانی عربی زبان ءَ، نہ کہ جناں توار کن، دگہ ڈولیاں بر کن، تو سرپد نہ بئے، بزاں ساحری، جائز نہیں۔ قرآن بوانی ترا دم بجن، اگاں آپ توکا بوانی ترا دم بجن بداں، اگاں ٹیلاں دم بجنتے ترا داں گوشتے و ترا بوموش، ہمے ڈولا منی دوستاں، ترا لہتے اذکار داں گوشتے، اے ذکرہ فلان ٹیبا بکن مثلاً۔ اشیا منی دوستاں مولا گوشگ باں۔ جن ءِ، سحر ءِ، نظر ءِ درستانی علاج ہمیشی۔ اگاں بغیر ای چیز کتے، ترا تائید دی دا، ہاں، کہ لوگا بدرنج ءِ، فلان کنڈا کلش بکن، اگاں پسی بیا، اگاں مرگی بیا، اگاں چیزی بیا، اے درو شرکاں، اے درو شرکاں، اے جائز نہ، شانی کرا رواگ، اے ساحراں۔ منی دوستاں چوناہا اے شرک موضوع سک مزنیں، و سحر موضوع سک مزنیں، خطرناکیں موضوع ہے۔ ما یک رندی گیشتر موضوع ہبر کتا و ما انگا ہبر کنیں تاکہ مئے قوم حقیقت بزان۔ چیا منی دوستاں، انچیں مردم گوشی شر مئے پیریناں کتا، مئے پیرین مرتگاں گڑا جہنم ءَ مگشن نہ۔ آ مردم کہ نزانتا آئی کتا، اللہ تبارک و تعالی آئی بخشی۔ آیاں کہ نزانتا، آیاں علم نبیتا، آیاں اللہ تبارک و تعالی بخشی۔ بلے وہدے کہ ما شمارے اشکتا ای چیز، عالماں مارا گوشتا، حدیث میں استا پیش کتگے، نبی صلی اللہ علیہ وسلم سنت پیش کتگنتے، آیا چی باوجود ما اشان استا برویں، گڑا اللہ تبارک و تعالی مارا نبخشی۔ چیا ما پہ علم، پہ قصد ای چیزاں کنگیں، پیسرگیں مردم اگاں میں بیتگاں، بازیں آ جاہل بیتگاں، آیاں نزانتا، آ اللہ تبارک و تعالی آیان گناہاں بخشیتے۔ وآخر دعوانا ان الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على نبينا محمد، وجزاكم الله خيرا۔